سلام تخاتلتي channelنا كلينيك عقبت كم يلهم لما عنتون كم تلمود نعهم يمهريو إذا حسبكم مدب حزالكم قريب له أبني لما عنت مدبي عبجزة صوتها وركب قلتيفكم دافسسكم استتقمكم دك تبعتيو كمون مثلهم نركب دوزي يبللكم دك تبعتيو نعهم ون سخون زدنق مفتحي حزالكم مسير له نظام كتير زحب لكم حمشت عقد استحسابات عتصبيكم بمسمع أنت تطعمكم لهم لعلوتي كتر إلهم تخلو عقد حسابات يوم فلماغنا نزمدب لايك بمقبار جمرو نچانلنا شير سبسكرايب بمقبار نابزحات سبات كبتصح تمهرت خوسدلو كتحجزنا ندلينا كابزب توسخ دما ناي فقري ناي حدار ناي ركب تمهرتات كتوسدلو شير سبسكرايب مقباركم كيرسا سناي صانحيت كابتوم حمشته حرودي أبجزر ركبكم كي ودأ ننوح كتصنح زحجزو ميلاتات تقدمين تايو ببزحي ركب بمقبار نمتلوهم ملماديو أزي بزحات سبات زي تدهولو نجاريو دك تبعتيو متلوهم دو كيبل كابز جبرو مخنياتات اتحادة صوتاو ركب أب حدا ورحي حدا جزا أب حدا عمت حدا جزا كم أون لعليون جزاتات ركب كيف تسمكم مسنحيو ننوح جزا صوتاو ركب زي تفتسمون تقوينكم متلوهم دحر جزا دو زي كبلي خليو بتسعراريو دما ببجزيو ركب زفتصمو دك تبعتيو متلوهم سلاز لمد عب ركب جوبزات يخونو سلاز خونه متلوهم دوم بالز أبيكم قلتيفكم تفسسو دك تبعتيو داويلكم حسابو متلوهم زدكم زلو بزي مخنيات كخون سلازخل بزي دما ببجزا ركب اندافصمكم نمتلوهم كتلمد وي غبايو اتلوت دما ابز حصره غزا زر ايميل سلازخونه تطقمو بفلاي اب حدار زلكم دك تبعتيو ببمعلتي كمون ببسالستي ركب مفصامكم ولا حنتي صقم يبلون امو نمتلوهمن امتلوهم كبابي نزلو سيلات بملمماد صانحيت امهروم متلوهم كلمد زخل دما ببزحي صوتاو ركب ስለዝኾነ በበዝሕ ጾታው ርክብ ክተልምድዎ ይግባእ እዩ ኣብ መበል ካልኣይ ንሪኦ ድማ ቀልጢፍኩም ከይተፍስሱ ወይ ድማ መትልኹም ደው ንኽብል ዝሕግዘኩም ምክንያት ነተርክብኩም ዘይምህጻጽ እዩ እዚ ኣብ ብዙሓት ደቂ ተባዕትዮ ዝረአ ጌጋ እዩ ጾታው ርክብኩም ርግእ ኢሉ ክጅምር ኣለዎ ንፎር ፕሌይ ንውሕ ዝበለ ግዜ ሂብኩም ኣስተማቕርቦ ቅድሚ ናብ ርክብ ምእታውኩም 20-30 ደቂቃ ሂብኩም ተሓሳሰዩ ተሰዓዓሙ በዚ ኣፍቃሪትኩም ንጾታው ርክብ ድልውቲ እስካብ ትኸውን ክትፍጽምዎ ኣለኩም ብዙሕ ግዜ ቀልጢፍኩም تودو دك تبعتيو بقى ناب عراتكم آتيكم كدانكم موصاتيكم متلوكم ناب بلعتن آتيكم جنا حدا دقيق كي جبركم وديكم تدقسو كم زعينت دك تبعتيو أبزحا جزا دحر جزاتات متلوكم دو زي كبلي خليو سلازقنا أم بالكال أيزرعنايو كتجبرو وزلكم نابركب قدم متاوكم فور بلاي 20-30 دقيقة ختفتسمو لكم لعل خلو جنا نترص أوتاو ركبكم أي تهصصو رجع بلو جزاهيبكم من داسماقركم فتصمو فور بلاي دحر مفصامكم دما بلعتن رحس خمزلو أرجعجسو مسرجعجسكم كخون اللو متلخم نبلعتن كتأتوا وزلكم أنت زي كوينو بلعتن رحس أنت زيوتو نركب دلوات يخونان نركب دلوات أنت زي كوينان دما رصوتا وركبكم بكأنزاز تملي خون كأنزان تحلي دما عقبت يلا أنت عقبكم من دما قلتيفكم تفسسو أما بل سالساي نريو قلتيفكم كتفسسو متلخم كدكم زقبر زلو مخنيات دما عمتلخم كبابي زلو نايسب حبزحيو عمتلخم كبابي عب كبرخم كبابي عم عكوركم كبابي بزح سبحي زأكاب انت قوينو عب جزء صوتاو ركبكم زدخمكم كتخونو يقبركم يو سلازي كل شع سبورتاو منقصقاسات اكسرسايز كتقبرو لكم زتا معراري كرت سونت كاب سبحي ناس عزخونه سونت كهلوكم اللو نزد ما معلتاوي كاب 30 اسكاب 4 دقيق سبورت تسرحو نزوم بوتاتات كاب سبحي ناس انت جيركموم ابزح صره غزه فلي لوط تريو اب غزه ركبكم نويح تصنحو نفقاريتكم بعلت بيتكم دما بلوص عقابت تهبون سلازي اب كبدكم اب متلوكم كبابي اب معكوركم ببزح سبحي كهلو يبلون سبورتاو منقصقاس جدن كتقبرو لكم ام بل راوعين ريو قلتيفكم كيتفسسو زحجزكم دما كوندوم متقامي بكوندوم زغبر صوتاو ركبن بزي كوندوم زغبر صوتاو ركبن افلالاي لو بفلاي غنا نمتلوكم نابلعت افقاريتكم مسأتكم مقوت بلعتن لسلاسه بلعتن قلتيفكم كتفسسو زغبركم دك تبعتيو كوندوم زبلص انت تتقامو يحبر مخنياتو كوندوم سنسيتيفيتي متلوكم يقنسويو بفلاي اتي تحتواي كفال متلو بتعمي سنسيتيف زخونو نرفتات زحازيو بزي دما مس بلعتن انتراخب قلتيفكم نختفسسو يغبر سلازخونه كوندوم تتقامو ناي متلوكم سنسيتيفيتي
ይቕንሰልኩም እዩ ናይ ደቂ ኣንስትዮ ብልዕቲ ሙቐት እውን ይቕንሰልኩም ናይ ብልዕተን ሴንሲቲቪቲ እውን ይቕንሰልኩም እዚ ድማ ቀልጢፍኩም ከይተፍስሱ ብምግባር ነዊሕ ክትጸንሑ ይሕግዘኩም ነዊሕ ጸኒሕኩም ንበዓልቲ ቤትኩም ወይ ድማ ንፍቃሪትኩም ብቐሊሉ ክትዕግቡ ዝሕግዘኩም ስለ ዝኾነ ኮንዶም እውን ክትጥቀሙ ክሕብረልኩም ይደሊ ኣብ መበል ሓምሻይን ናይ መወዳእታ ንሪኦ ኣገዳሲ ምኽሪ ድማ ናይ ፖዚሽን ኣጠቃቅማኩም ኣስተውዕልዎ ዝብል ቀልጢፍኩም ናይ ምፍሳስ ናይ ምውዳእ ጸገም ዘለኩም ደቂ ተባዕትዮ ፖዚሽን ክትመርጹ ኣለኩም ቀልጢፍኩም ክትፍስሱ ዝገብሩ ፖዚሽናት ኣለዉ ከም ተቀድም ኢለ ዝሓበርኩልኩም ናይ መትሎ ድሕሪቱ ክፋል ብጣዕሚ ሴንሲቲቭ እዩ ቀልጢፍኩም ክትውድኡ ዝገብር ቦታ እዩ ስለዝኾነ ኩሉ ሻዕ ጾታዊ ርክብ ክትገብሩ እንተለኹም ትመርጽዎ ፖዚሽን ነቲ ታሕተዋይ ክፋል መትሎኹም ኣብዚሑ ዘይነክእ ናይ ጾታዊ ርክብ ናይ ፖዚሽን ዓይነት ክኸውን ኣለዎ ኣብዝሓ ግዜ እዘን ደቂ ኣንስትዮ ብላዕሊ ኮይነን ዝፍጸም ጾታዊ ርክብ ይምረጽ ንሰን ብላዕሊ ኮይነን ዝፍጸም ጾታዊ ርክብ ድሕሪት መትሎኹም ኣብዚሑ ኣይነክእን በዚ ድማ ጻንሒትኩም ይውስኽ እዩ ስለዝኾነ ንስኹም ብላዕሊ ኮይንኩም ርክብ ካብ ምፍጻም እተን ደቂ ኣንስትዮ ብላዕሊ ኮይነን ርክብ እንተትፍጽሙ ዝበለጸ ሴንሲቲቭ ፓርት መትለኹም ስለዘይነኽኦ ንነዊሕ ክትጸንሑ ዝሕግዘኩም ብሉጽ ሜላ እዩ ነዚ እውን ተጠቐምሉ እዞም ሓሙሽተ ኣገደስቲ ሓሳባት ክሰምዕዎም እንተለኹም ቀለልቲ ክመስሉ ይኽእሉ እዮም ግና ብጣዕሚ ኣድላይ ርኡይ ለውጢ ዘምጽኡ ሜላታት ስለዝኾኑ ተጠቐምዎም ነዞም ሓሙሽተ ነገራት ንምዝኽኻር ዝኣክል እቲ ቀዳማይ ዝረኣናዮ ንመትለኹም ብበዝሒ ጾታዊ ርክብ ከተልምድዎ ኣለኩም መትለኹም ጾታዊ ርክብ እንዳለመደ ብዝኸደ ቁጽሪ ናይ ጻንሒት ነገር እውን እንዳለመደ ይኸይድ ግና ኣብ 6 ወርሒ ሓንቲ ግዜ ኣብ ዓመት ሓንቲ ግዜ ከምኡውን ድሕሪ ብዙሕ ዓመታት ሓንቲ ግዜ ትፍጽሙ እንተኾንኩም መትለኹም ቀልጢፉ ከፍስስ ስለዝኽእል ብጾታዊ ርክብ ንመትለኹም ክትልምድዎ ብምግባር ጻንሒትኩም ከተውስኹ ትኽእል ኢኹም ኣብ መበል ካልኣይ ዝረኣናዮ ድማ ነቲ ጾታዊ ርክብኩም ክትህጽጽዎ የብልኩምን ርግእ በሉ 20-30 ደቂቃ ሂብኩም ድማ ፎርፕሌይ ግድን ክትገብሩ ኣለኩም ቅድሚ ዘሊልኩም ናብ ዓራት ምድያብኩም ክትተሓሳሰዩ ክትሰዓዓሙ ክትነኻኽኡ ኣለኩም 20-30 ደቂቃ ሂብኩም ነዚ ክትፍጽሙ ኣለኩም ርግእ በሉ እቲ ካልኣይ መልእኽቲ እዩ ነይሩ ኣብ መበል ሳልሳይ ዝረኣናዮ ድማ ኣብ መትለኹም ከባቢ ኣብ ማዕኮርኩም ከባቢ ኣብ ከብድኹም ከባቢ ዘለው ስብሕታት ክትቀንሱ ኣለኩም ስብሒ ብዝበዝሐ ቁጽሪ ናይ ጾታዊ ርክብ ጻንሒትኩም ዝደኸመ እዩ ዝኸውን ቀልጢፍኩም ተፍስሱ መትለኹም እውን ድሕሪ ግዜ ምትሳእ ከኣብዩ ይኽእል እዩ ስለዝኾነ ስፖርታዊ እንቅስቃሳት ብምስራሕ ነዚ ስብሒ ክተጥፍእዎ ኣለኩም ኣብ መበል ራብዓይ ርኢናዮ ዝነበርና ብሉጽ ሜላ ድማ ኮንዶም ምጥቃም እዩ ኮንዶም ሴንሲቲቪቲ ናይ መትለኹምን ሴንሲቲቪቲ ናይ ብልዕተንን ስለዝቐንሶ ነቲ ታሕተዋይ ክፋል መትሎ ብፍላይ እቲ ሴንሲቲቭ ዝኾነ መትሎ እዚ ኮንዶም ነዚ ሴንሲቲቪቲ ስለዝቐንሶ ቀልጢፍኩም ኣይተፍስሱን ጻንሒትኩም ነዊሕ ዝበለ ይኸውን በዚ ድማ ነፍቃሪትኩም ክትዕግቡ ዝሕግዘኩም እዩ ኣብ መበል ሓምሻይን ናይ መወዳእታን ዝረኣናዮ ኣገዳሲ ምኽሪ እዩ እዚ ድማ ናይ ፖዚሽን መረጻኹም ብጣዕሚ ኣገዳሲ እዩ ከምቲ ቅድም ኢለ ዝሓበርኩልኩም እቲ ታሕተዋይ ክፋል ናይ መትለኹም ብጣዕሚ ሴንሲቲቭ እዩ በዚ ድማ ነዚ ዘይነክእ ፖዚሽን ክትመርጹ ኣለኩም ከምታ ዝሓበርኩልኩም ድማ እተን ደቂ ኣንስትዮ ብላዕሊ ኮይነን ዝፍጸም ጾታዊ ርክብ ዝበለጸ ነቲ ታሕተዋይ ክፋል መትለኹም ስለዘይነኽኦ ነዚ ፖዚሽን ጌርኩም ክትፍጽሙ ዝበለጸ ይሕብረልኩም ነዚ ኢለ ናይ ሎማዓንቲ መደበይ በዚ ክዛዝም ካብ ናይ ሎማዓንቲ መደበይ ዝኾነ ሓድሽ ነገር ከም ዝሓስኩም ተስፋ ይገብር ንቻነልና ላይክ ሼር ሰብስክራይብ ብምግባር ናብ ብዙሓት ክበጽሕ ከምኡውን ዝተፈላለዩ ናይ ርክብ ናይ ጥዕና ናይ ፍቕርን ናይ ሓዳርን ትምህርቲ ክትረኽብሉ ብኽብሪ ሓተኩም ብኻሊእ መሃራይ መደብ እስካብ ንራኸብ ሰሰናዩ ይቐኒየለይ